السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ اس ٹائم اس ٹائم اساں کیا مال کوں پاݨی پلیندے کھڑے۔ حسن سوہݨا ٻاہروں راہیا چھݨکیندا کھڑے۔ او آکھے میں آندا نہیں ہاں، تساں مال کوں آپدا آپ پاݨی پلا گھنو تے ول راہیا چھنڈکݨے۔ میں آکھیا حاضر سئیں، میں مال کوں پاݨی پلا گھناں، توں نہیں پلینا تے کوئی ڳالھ کائنی۔ میں مال کوں پاݨی پلا تے آونے، تیکوں راہیا چھنکوینے۔ تے جلدی جلدی مارو سارے چینل کوں سبسکرائب تے ول کرینے ویڈیو شروع، ول کرینے ویڈیو شروع۔ ہاں، کیا ہے؟ چھے، پی گھن پاݨی کالی، پی گھن۔ نہ تنگ کر۔ چل، چل میں ٻکریاں کوں پلینا، ٻئے مال کوں پاݨی پلینا۔ چل پچھاں، پچھاں چل، حسن کوں میں راہیا چھنکواوݨے۔ چل، چل، چل۔ چل میری شہزادی۔ چل آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ آ ونڄ اوئے، آ ونڄ، آ ونڄ، ٻیا مال ہی تانگھدا کھڑا ہے۔ میری سوہݨی کالی ٻکری ݙیکھ سکون نال ٻیٹھی ہے، ویاوݨ والی ہے۔ تے ایݙو خیر دی میری اے ڳاں وی ویاوݨ والی ہے۔ تے ولا منجھ وی، حالی منجھ کوں ہے تے ویسے دیر، تے لیکن ہے تاں ویاوݨ والی، حالی تقریباً 3-4 مہینے دیر ہے۔ ول جیڑھا نا الحمدللہ ول کھیر ڈھڳ تھی ویسی، اݙو ڳاں دا ہی، اݙو منجھ دا ہی۔ تے ول جیڑھا نا مزے دے ول اݙو گرمی وی فل آ ویسی، لسی وی کھڑدی پئی۔ اے ڳانے ضروری ہن تیکوں پواوݨے، کیوں جس ٹائم توں ویاویں ہا نا، تے ول توں اے ڈھنگا کانا مارݨ ݙیویں ہا۔ اے ور ڳالھ اے پہلݨ ہے نا، تے پہلݨ دی وجہ توں ہی واسطے ایکوں ڳانے پوا کھڑائے سے۔ بھئی اے جیڑھے ویلے ویاسی تے ول ڈھنگا کانا گھن، یعنی کہ ڈھنگا کانا گھنسی۔ تے اے ہی وجہ توں بھئی او ایکوں ڳانے پوا کھڑائے سے، بھئی جتھے کہ ڈھنگا وڄدا ہے۔ تے ول اس ٹائم اے ڈھنگا آسانی تھیسی نا، ڈھنگا صحیح مارݨ ݙیسی۔ مال پاݨی پی ڳیا، ہݨ حسن دا پتہ کرینے، راہیا دا ایہو کروں۔ کیا آہدا ہئی؟ سݨاؤ، مال تیݙے پاݨی پی گھدے؟ میں پلا آیا۔ توں حال سݨا، تیݙا راہیا؟ اچھا، ایہو راہیا بچا پئے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ یعنی کہ سویل دا شروع تھئے حسن شاہ۔ اے، نہ، نہ، سویل دا اے کائنی شروع تھیا۔ میں تھیا۔ سویل دا یعنی کہ نا جھوٹ نہ مار۔ ڳالھ اے، میں سویلے آپ روزے لے آیا تقریباً 6 وڄے۔ تے شروعات میں کیتی ہے، بسم اللہ۔ ہاں، بسم اللہ میں پڑھی ہے۔ بسم اللہ میں پڑھی ہے۔ اوندے توں بعد ول جیڑھا ہے، ایک ول تیں میرے ذمے کم لائے، میں او کم کیتا ہے۔ تے توں ول راہیا چھنڈکݨا ہے۔ تے ہی وجہ توں ٻیا ول کیا ہے۔ کݙے ڳیا، کݙے آویں؟ ایݙے ملک آیا کھڑے۔ کیندے کولوں؟ ہاں۔ اچھا۔ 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 او ڈڈی آئے، کیا حال ہے؟ طبیعت کیویں کھڑی ہے؟ فٹ کھڑی ہے کہ بس ایویں اتے تلے ہے؟ ٹھیک ہے۔ چلو اللہ بھاویں ایویں طبیعت تیݙی فٹ کھڑی رہے۔ ملک روزہ ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھی ڳالھ ہے یار۔ اڄ سارے دوستاں کوں بھی مبارک ہووے، 27 دا روزہ ہے۔ اڄ 27 روزہ تھی ڳیا ماہ رمضان دا۔ سارے دوستاں کوں مبارک ہووے خیر دے۔ اڄ موسم بڑا بہترین بݨا کھڑا ہے، ہوا بڑی تیز چلی کھڑی ہے۔ میں ݙیہدے پئے وے ککر دے تلے کھڑا، ککر ایݙے۔ یک ککر ہلدا کھڑا ہے، ہوا چلی کھڑی ہے۔ حسن جیڑھا نا راہیے تے زور رکھی کھڑوتے۔ تے حسن راہیے تے زور رکھی کھڑے تے ٻئی ڳالھ اے، ہک نقصان ہی کیتی کھڑے۔ تے او آہدے جیڑھا نا او ایہو کرو، میں آکھیا حالی نقصان نہ ایہو کر۔ اے کیا شے؟ ملک سئیں، ملکاں دی اڄ کل ٹون بدلی ہوئی ہے نا۔ ہاں، تاں کر تے انہاں دا بجلی گھر اپݨے کول بݨ ڳئے نے۔ ایویں؟ بوہے تے او ٹرانسفارم بوہے تے آ ڳئے، ایویں سمجھ ڳئے بجلی گھر بݨ ڳیا نا۔ اچھی ڳالھ ہے، اچھی ڳالھ ہے یار۔ کون لیندے پئے؟ اچھی ڳالھ ہے، اچھی ڳالھ ہے یار۔ اللہ پاک ہر کہیں کوں ٻہوں ݙیوے، ڈھڳ ݙیوے۔ تے اپݨا فائدہ کریندے نا، پلیٹاں لویندے نا، اپݨا فائدہ کریندے نا، ٻیا کہیں دا فائدہ تے کائنی کریندے پئے نا۔ اچھی ڳالھ ہے، پلیٹاں والی لیندے پئن، چلو آپ دا یعنی، اچھا، میٹر والی لیندے پئن، یعنی کہ چھوٹی لیندے پئن، ترے دی ٹیوب لیندے پئن۔ ہاں، تے اچھی ڳالھ ہے، ایندے وچ کیا مسئلہ ہے؟ یعنی کہ او تاں تھی سڳدا ہے، اوندا تاں کوئی مسئلہ ہی کائنی، او تھی سڳدا ہے، او کوئی ڳالھ ہی کائنی۔ آ توں فائدہ ہے نے کول ہے۔ آ ونڄ سوہݨیو، آ ونڄو۔ اے تے فائنل مک ڳیا؟ چلو ماشاءاللہ۔ اے ہݨ توڑی میں اکھیسی، توں تاں کیا کیتی رکھے، میں راہ چھنڈکے جا کھڑا رہ ڳیا۔ ہیں؟ او چلو شکر ہے۔ ایہو آکھا تے ہی وچ ابھی تائیں چھنڈکا ہے، او تاں میں ڳالھ پچھدا پیاں۔ میں ول ویلا تے کائنی کھڑا رہ ڳیا۔ میں ول راہیا چھنڈکی رکھے نا۔ آئے یعنی کہ فائنل کروینے راہیا، ہیں؟ تھی ڳیا۔ تھی ڳیا؟ چلو ماشاءاللہ۔ تیری کوشش ایہا ہئی بھئی، ہاں، ہیں؟ عید توں پہلے حسن دی سئیں ایہا کوشش ہئی ویور بھئی ڳالھ اے ہے۔ عید توں پہلے یعنی کہ نا راہیا ساݙا مک ونڄے۔ بھئی عید توں بلکہ پہلے ہک ݙو ݙینہوارا پہلے راہیا مک ونڄے، بھئی ٹینشن نہ ہووے۔ ول او بھئی عید نیڑے آوے، ول بھئی کم والی وی ٹینشن ہووے، بھئی کم ہی کرنا۔ چلو ول ڄݨ نا عید تے ریسٹ تاں ہووے، زیادہ نہ تاں بھئی ݙو چار ݙینہوارا بھئی ریسٹ ہووے۔ ول اوندے توں بعد خیر دا یعنی کہ نا کیویں آہدن، کݨک ہی تاں فصل ہی پکا کھڑا ہے، ول کݨک ہی تاں صاف ظاہر ہے اوندی کٹائی تے تھیوݨی ہے گندم دی۔ تے او ول حسن تاں کٹائی نہیں کرنی، کرنی تاں مشین والا ہے۔ تے ہاں، اے ایں جیڑھا نا انہاں دی مشین والاں دی ݙیکھ بھال کرنی ہے۔ انہاں دا ول اے منشی رکھا ہویا ایویں۔ اللہ دا بندہ، انہاں دا تے کیا کرنا ہے؟ او تے ہے صرف تے ایویں منٹاں تے سیکنڈاں والی ڳالھ۔ تے کوئی گھنٹے والا، گھنٹہ والا تے سسٹم کائنی نا، او تاں وݙیاں بلائیں ہارویسٹر ہن، ایویں کلے دے اتے تقریباً او اندازہ ہے۔ ہاں، ایویں، ایویں، واقعی ڳالھ ایویں۔ تے باقی اللہ ہی خیر کرے، اڄ اوویں ویسے موسم تاں بہترین ہے۔ تے ٹائم تقریباً ساݙا تھی ڳیا 12:30 دا۔ تے میں ذرا سکون کرے نا، حسن سکون نہیں کرݨ ݙینے، آہدے راہیا مکاؤں۔ چلو ہݨ تاں راہیا تاں تیرا فائنل نہ تھی ڳیا۔ ہیں؟ بس ہݨ راہیا صاف ہی کرنا ہے، پکھا وغیرہ چاوا اندروں۔ ہاں، کٹھا کر ڳئے۔ تے ایہو کرو، حسن جے آہدے سکون نہیں کرݨ ݙیندا، راہیا دا کم ختم کرو تے ول ڄاݨنا۔ ویڈیو دا اینڈ اتھائیں کر کرینے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، دعاواں یاد کریسو۔ اللہ حافظ۔